سنگت، چس دا موسم بݨیا کھڑے، اڄ بارش آوݨ والی ہے، زبردست بدل ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی ہے سنگت، بڑا زبردست ماحول ہے۔ کیویں وا، کٹر بند کر آئے؟ لیبر آئن؟ کیڑھی آئی ہے؟ میں کیوں سوہݨی آئی ہے؟ اے دوست کہیں نال تھلے بیٹھے ہاں۔ نہیں، کہیں نال یاری دوستی لئی ہی وی، پیار محبت تھیا ہووے؟ نہیں یار، بات ہے۔ آخر دل انسان دا دل ہے، آکھ ویندے۔ دل بڑی قیمتی چیز ہے۔ ہاں؟ ٹرائی جاری ہے۔ کسے چیز تیری بھی نہیں آیا۔ فی الحال ٹرائی جاری ہے۔ ایا۔ یہ کریندا پیا پپلاں دی چھاں تھلے بیٹھ کے۔ نہیں، نہیں یار۔ عطاء اللہ نیازی آکھیا سے پپلاں دی چھاں ہووے، سر تھلے ٻانہہ ہووے۔ یہ کیدا ٻوٹا ہے یار؟ پپل ہے۔ پپل ہے یا؟ پپل ہے، پپل۔ میں آکھیا لسوڑا ہے۔ پپل ہے، پپل ہے۔ ݙیکھ، پاݨی والی ٹینکی نال تھیا کھڑے ہیں، چھت دے اُتے۔ ایکوں بندہ پٹ ونڄے، تھی ویسی اتھاں، ہیں؟ ایکوں پٹ ونڄو رقبے چ، ہیں؟ کیڑھی شے دا؟ کیڑھی شے دا نقصان تھیندے؟ چھت دا؟ کیوں ایدے پیر تے تھلے ٹٹے شاٹ ہو جانے آ پچھے۔ ہیں؟ ساݙے تے 24 گھنٹے شاٹ رہندے نے، جدوں تہاݙے ول ویہندے آ وی پیر اکھیاں کردے ہو۔ ساری دیہاڑی انج کر کے ویہندے جو اتوں دی وی جیویں کتے تے امب پئے نے۔ نہیں، ہتھ اتھ لایا ہے۔ ماڑا موٹا۔ میں اپݨی اکھاں نال ویکھیا تے اتھے ہتھ نہیں لایا تے گل کر۔ کسے نال پیار محبت کونی کیتا؟ نال تھی۔ جانی نال نہیں کیتا۔ ہک نال کیتا ہے۔ زبردستی؟ نہیں، زبردستی نہیں۔ ہاں۔ ایں کھاتے چ یا کہیں ٻئے کھاتے چ؟ اچھا۔ نہیں، اے فون جو آواز چینج کر کے کریندا میں، کہیں کوں کریندا میں؟ او، آواز چینج کر کے ہک اظہر نوں کیتا جی۔ اچھا۔ تے ہک شہبازے نوں۔ ہاں۔ تے ہک دوسرے کوں پتہ نہیں۔ نہیں، تے ولا کی میں کوئی بیلنس منگایا ہووے انہاں کولوں یا؟ او تو رابطہ کیتا سی، انہاں the account منگا تے۔ کیا ناں کیا ݙسا وی بھئی؟ اچھا، شادی آباد کر رہی ہو تے۔ اچھا، کس سے بات کریں؟ میں کہا، تمہاری باجی سے۔ اچھا۔ مینوں آہدا ہے، اچھا، تے میں 10 منٹ بعد جانا ہے گھر۔ ہاں۔ تے اتھے جا کے گل کراں۔ اچھا۔ تے میں آکھیا، اچھا، ٹھیک ہے۔ ہݨ 10 منٹ ہوئے کال کر کراں۔ ہاں۔ اے کہ تسی کتھوں ٻولدے پئے؟ میں کہا، میں اسلام آباد وچ ٻولدا۔ اچھا۔ اے کہ اچھا، کس ٹائم تساں انہاں نال پہچاݨ کس طرح ہے؟ ہاں۔ میں کہا، ایویں بس نا۔ اوندا واٹس ایپ تے مطلب میں اپݨی تصویر بھیجی سی۔ اچھا۔ او تے I D بݨا، مطلب اتھوں نمبر میرا کڈھ دے۔ ہاں۔ اتھوں کال کیتی سی میرے، اتھوں میرا اوندے تے میرا رابطہ ہوݨ لڳ پیا۔ اچھا۔ تے اس آکھیا، اچھا، ٻاہر نکلے تے آ جاندے، باجی نال میں رابطہ کرے۔ اچھا۔ تے ادھا گھنٹہ ہویا، کال کٹی ڳئی سی۔ اچھا۔ تے مڑ جس دا موبائل آ، او بھائی نوں میں ݙے چھوڑیا۔ اچھا۔ تے او بعد چ ایندے نال ہیٹھ ہفتہ کردے پئے۔ شکار لے۔ ولا دوبارہ رابطہ کیتے ہی اوندے نال کہ کوئی نہ؟ دوبارہ رابطہ نہیں ہویا۔ نہیں، دوبارہ ولا چینج آواز کر کے کریں تھا ہا۔ او فی الحال اس جان نال میں رابطہ نہیں کیا۔ سنگت چیک کریسو، اے جوان ہے سارا، تے جیڑھا سارا سنگتی ہے نا، اے موبائل توں آواز چینج کر کے عاشقی معشوقی کریندے، عوام کوں چکر ݙیندے بھئی جیڑھا نا میرے بیلنس کراؤ، میں سعدیہ بات کر رہی ہوں، تے ایویں بڑے چکر ݙیندے۔ تے چیک کرو سعدیہ کوں۔ اے سارے جیڑھا نا عاشق معشوق ٻیٹھے ہن۔ مسات ہے، راشد ہے۔ راشد کیویں؟ مونجھ تاں نہیں آئی؟ سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو چ، وت یار نال وت ڳپ لیسوں، وت تہاکوں سݨویسوں۔